بلوچ کلب بلوچ یک راجی ادارہ ای، پرچہ کہ آئی ءَ بلوچ ءِ نام پر انت۔ چونائی ءَ کلب پہ ناچ، سوت، ڈسکو، جوائی، لیب ءُ گوازی ءُ دگہ بازیں کارانی واستا جوڑ باں۔ بلے بلوچ کلب بحرین ءِ دگہ رنگے۔